ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته کپرو ۾ ڪشميرين سان ايڪي جي اظهار لاء گورنمينٽ اسلاميه هاء اسڪول جي هيڊ ماستر عبدالغني بوزدار، ديدار گجو، محمد اقبال بهلم، محمد بخش چانيو، گرداري لال ڀيل ۽ اسڪول جي استادن سميت شاگردن جي اڳواڻي ۾ گورنمينٽ اسلاميه هاء اسڪول کان ريلي ڪڍي وئي. ريلي ۾ اسڪول جي استادن شاگردن پاڪستان جا جهنڊا، ڪشمير جا جهنڊا ۽ بينر پلي ڪارڊ کنيل هئا جنهن ۾ پاڪستان زنده باد، پاڪ فوج زنده باد، ڪشمير بني گا پاڪستان، ڪشمير پاڪستان جي شهه رڳ جا نعرا هڻي رهيا هئا. انهي موقعي تي اسلاميه اسڪول جي هيڊ ماستر عبدالغني بوزدار، ديدار گجو، محمد اقبال بهلم، محمد بخش چانيو، گرداري لال ڀيل ۽ استادن ۽ شاگردن چيو ته ڪشميرين تي ٿيندڙ ظلم تي دنيا جي قومن جي خاموشي سواليه نشان آهي. هنن چيو ته ڪشمير اسان جو آهي، اسين هر حال ۾ ڪشمير کي آزاد ڪرائينداسين. هنن وڌيڪ چيو ته اڄوڪي ريلي جو مقصد اسان جي نوجوان نسل کي ڪشميرين جي قربانين بابت ڄاڻ ۽ ڪشمير جي اهميت کي اجاگر ڪرڻ آهي. اردو چينل، اسان اڄ يوم يڪجهتي ڪشمير ملهايون پيا ۽ جيڪو آهي ڪشمير تي ڪشميرين سان يڪجهتي جو اظهار ڪيون ٿا، ڪشمير تي ٿيندڙ ظلم جي مذمت ڪيون ٿا ۽ انٽرنيشنل اقوام متحده ۽ ٻين تنظيمن کان مطالبو ڪيون ٿا ته ڪشمير کي تي ظلم بند ڪري انهن کي خودمختياري ڏني وڃي. جيسا ڪي آپ ڪو پتا هي ڪي آج 5 فيبروري پوري پاڪستان مين تمام پاڪستاني سراپا احتجاج هوتي هين اور ڪشميريون ڪي ساٿ يڪجهتي ڪي طور پر دن مناتي هين. آج هم ڀي گورنمينٽ نيشنل اسلاميه هائي اسڪول کپرو ڪي اساتذه اور شاگرد يهان پر موجود هين صرف اور صرف اپني ڪشميري ڀائيون ڪي ساٿ يڪجهتي ڪي دن مناني ڪي ليي. ڪشمير مين جو انڊين فورسز ني جو ظلم برپا ڪر رکي هين هم اس ڪي مذمت ڪرتي هين اور انهين بتا دينا چاهتي هين ڪي ڪشمير انشاء الله ايڪ دن ضرور پاڪستان بني گا ڪشمير پاڪستان بني گا هم ڪشميريون ڪي ساٿ هميشه هميشه تا قيامت ان ڪي ساٿ برابر ساٿ کڙي هين. رت ديس تنهنجيء راهه ۾، رت ديس تنهنجيء راهه ۾، ڦڙو ڦڙو ٿي وهي وڃي، تنهنجو نصيب ٺهي وڃي، منهنجو قرض لهي وڃي. اڄ اسان اسلاميه high school Khipro head master ۽ staff سان گڏ 5 فيبروري ڪشمير ڊي جيڪو ملهائي رهيا آهيون. اڄ اسان هيء ڏينهن ڪشميرين جي لاء وقف ڪري ڇڏيو آهي. هن تي اسان پاڪستاني هر ڏک ۾ انهن سان گڏ آهيون. اسان عالمي ادارن کان اهو اپيل ڪنداسين ته مهرباني ڪري هنن تي ظلم جيڪو آهي اهو بند ڪيو وڃي. مودي سرڪار اهو انهن جو ظلم بند ڪري جي نه ته هي جيڪو اڄ اسان پرامن احتجاج رڪارڊ ڪرايو آهي شايد هي صبح جو انهن کي وڌي ڪري انهن جي اها ڳالهه گلي ۾ پئي وڃي. اڄ اسين اسلاميه اسڪول جا شاگرد احتجاج ڪري رهيا آهيون ته ڪشمير تي جيڪو ظلم هلي رهيو آهي اهو براء مهرباني بند ڪيو وڃي ڇو ته سمجهائبو انسان کي آهي حيوان کي ناهي جي انهن کي ٿوري به ڪجهه سمجهه ۾ اچي ته اهي ڪشميرين تي ظلم بند ڪن نه ته انهن کي اها خبر هئڻ گهرجي ته پاڪستاني هڪڙو هزارن تي ڀاري پئي سگهي ٿو. ابي يي شير هي اور يي شير بتا دو ان هندوستانيون ڪو ڪي هم ڊرتي نهين ان بمباري جذبي ٽوسو سي دريا ڀيڙيي سي ڊر سڪتي هين ٽنگو ڪي اولاد نهين پاڪستان ڪا عشق پاني ڊهت تمهين پهچان نهين هندوستان يي ڪان کول ڪر سن لي ڪي اب ڪي جنگ ڇڙي تو سن لي نام نشان نهين هوگا ڪشمير تو هوگا ليڪن هندوستان نهين هوگا ديس دنور هو گيا تو تائين تائين مچ جائيگي هندوستان ڪي هر ڪوني مين مها پرلئه آ جائيگي ڪيا هوگا انجام تمهين اس ڪا تمهين انومان نهين هوگا ڪشمير تو هوگا ليڪن هندوستان نهين هوگا ڌارا هر موڙ بدل ڪر اسلام آباد سي سجريگي گنگا ممبئي دلي گجرات پي لهرائيگا پاڪستان ڪا جهنڊا ڦر صديون صديون تڪ مودي جيسا شيطان نهين هوگا ڪشمير تو هوگا ليڪن هندوستان نهين هوگا نا تلوار ڪي ڌار سي نا گوليون ڪي گونجار سي نا تلوار ڪي ڌار سي نا گوليون ڪي گونجار سي بندا ڊرتا هي تو صرف پروردگار سي ڪر لي پاڪستان سي دوستي تو هم تمهاري راهون مين پلڪين جهڪا پائين ڪر لي پاڪستان سي دوستي تو هم تمهاري راهون مين پلڪين جهڪا پائين ڀول ڪر ڀي ڪيا ڪشمير پي حملا تو تمهين تمهارا خدا ڀي نه بچا پائي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.